لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ئەمدىكى ماۋزۇ، پىرېزىدېنت ئوباما ئامېرىكىنىڭ دۇنياغا رەھبەرلىك قىلىش ئورنى كەم بولسا بولمايدۇ، دېدى ماۋزۇلۇق خەۋەر. 11-ئاينىڭ 20-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. پېرۇ لىما شەھىرى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ئوباما لىمادا ئۇ ۋەزىپە ئۆتىگەن مەزگىلدە ئەڭ ئاخىرقى قېتىم زىيارەت قىلىشنى ئاخىرلاشتۇردى. ئۇ ياۋروپاغا ساياھەتكە چىققانغا ئوخشاش، ترامپ پىرېزىدېنت بولۇپ سايلانغاندىن كېيىن ئۇنىڭ تاشقى سىياسىتىدىن ئەندىشە قىلغان باشقا دۆلەت رەھبەرلىرىنى خاتىرجەم قىلغاندەك، بۇ قېتىممۇ شۇنداق خاتىرجەم قىلىش سەپىرىنى تاماملىدى. پىرېزىدېنت ئوباما پېرۇنىڭ پايتەختى لىمادا ئاسىيا تىنچ ئوكيان ئىقتىساد يىغىنىغا قاتناشقان 21 دۆلەت ۋە رايوننىڭ رەھبەرلىرى بىلەن كۆرۈشتى. پىرېزىدېنت ئوباما خەلقئارا سودا ۋە تىنچ ئوكيان ھالقىغان سودا ھەمكارلىق مۇناسىۋىتىنى قوللايدىغانلىقىنى بىلدۈردى. دىققەت، ۋەتەندىشىم! دېمەك، بىز داۋاملىق تەكىتلەپ كېلىۋاتقان TPPنى پىرېزىدېنت ئوباما قوللايدىغانلىقىنى بىلدۈردى. يەنى سودا، تىنچ ئوكيان ھالقىغان سودا ھەمكارلىق مۇناسىۋىتىنى قوللايدىغانلىقىنى بىلدۈردى. پىرېزىدېنت ئوباما لىمادا ئۆتكۈزۈلگەن ئەڭ ئاخىرقى بىر قېتىملىق مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا كىشىنى ئويغا سالىدىغان بىر نەچچە تەكلىپنى ئوتتۇرىغا قويدى. پىرېزىدېنت ئوباما مۇنداق كۆرسەتتى: ئامېرىكىنىڭ دۇنيا تەرتىپىنى قوغداش، تىنچلىق ۋە مۇقىملىقنى قوغداش يولىدىكى رولى كەم بولسا بولمايدۇ. دىققەت، ۋەتەنداش! ئامېرىكىنىڭ دۇنيا تەرتىپىنى قوغداش، تىنچلىق ۋە مۇقىملىقنى قوغداش يولىدىكى رولى كەم بولسا بولمايدۇ. پىرېزىدېنت ئوباما مۇنداق كۆرسەتتى: گەرچە بەزى ۋاقىتلاردا 100% ئەتراپلىق خىزمەتلەرنى ئىشلەپ كېتەلمىگەن بولساقمۇ، خىزمەتلەرنى بەزى چاغلاردا 100% ئەتراپلىق ئىشلەپ كېتەلمىگەن بولساقمۇ، لېكىن ئەگەر بىز توغرا تەرەپتە تۇرمايدىكەنمىز، ئەگەر بىز بۇنىڭ ئۈچۈن تىرىشچانلىق كۆرسەتمەيدىكەنمىز، كۈرەش قىلمايدىكەنمىز، ھەممە نەرسە گۇمران بولىدۇ. ھېچكىم بۇ بوشلۇقنى تولدۇرالمايدۇ. دىققەت، ۋەتەندىشىم! پىرېزىدېنت ئوباما مۇنداق كۆرسەتتى: گەرچە بەزى ۋاقىتلاردا ئىشلارنى 100% ئەتراپلىق ئىشلەپ كېتەلمىسەكمۇ، دۇنياۋى ئىشلارنى دەيدۇ. لېكىن ئەگەر بىز توغرا تەرەپتە تۇرمايدىكەنمىز دۇنيانىڭ ئىشلىرىدا، ئەگەر ئامېرىكا توغرا تەرەپتە تۇرمايدىكەن، بىز توغرا تەرەپتە تۇرمايدىكەنمىز، ئەگەر بىز بۇنىڭ ئۈچۈن تىرىشچانلىق كۆرسەتمەيدىكەنمىز، ئەگەر بۇنىڭ ئۈچۈن ئامېرىكا قوشما شتاتلىرى تىرىشچانلىق كۆرسەتمەيدىكەن، كۈرەش قىلمايدىكەنمىز، ئامېرىكا بۇنىڭ ئۈچۈن كۈرەش قىلمايدىكەن، ھەممە نەرسە گۇمران بولىدۇ. ھېچكىم بۇ بوشلۇقنى تولدۇرالمايدۇ. بۇ سۆز ئېسىڭلاردا بولسۇن، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. پىرېزىدېنت ئوباما نۆۋەتتىكى ۋەزىپە ئۆتەۋاتقان، تېخى يەنە 1-ئاينىڭ 20سىگىچە 2 ئايدەك ۋاقىت بار. مۇشۇ ئارىلىقتا ۋەزىپە ئۆتەۋاتقان پىرېزىدېنت ئوباما ئامېرىكىنىڭ دۇنياۋى رولى توغرىسىدا مانا مۇشۇنداق سۆزلەۋاتىدۇ. بۇ سۆز ئېسىڭلاردا بولسۇن، ۋەتەندىشىم. پىرېزىدېنت ئوباماغا پىرېزىدېنت ترامپ ۋەزىپىگە ئولتۇرغاندىن كېيىن، ئۆزىڭىزنى تۇتۇپ ئالامسىز، ئۇنى تەنقىد قىلمامسىز دەپ سوئال قويۇلغاندا، پىرېزىدېنت ئوباما جاۋاب بېرىپ مۇنداق كۆرسەتتى: سىز يېڭى سايلانغان پىرېزىدېنت ترامپ ۋەزىپىگە ئولتۇرغاندا ئۆزىڭىزنى تۇتۇۋالامسىز، پىرېزىدېنت ترامپنى تەنقىد قىلمامسىز دەپ سوئال قويغاندا، پىرېزىدېنت ئوباما مۇنداق كۆرسەتتى: ئۇ ئايالى مىچېل بىلەن ساياھەتكە چىقىپ، يېڭى پىرېزىدېنتنى ھۆرمەت قىلىدىغانلىقىنى ۋە ئۇنىڭغا بوش ماكان قالدۇرىدىغانلىقىنى كۆرسەتتى. دېمەك، مۇشۇ پۇرسەتلەردە پىرېزىدېنت ترامپ ۋەزىپىگە ئولتۇرغۇچە، ۋەزىپىگە ئولتۇرۇش مۇراسىمىنى ئۆتكۈزۈپ، ئاقسارايغا كىرىپ ئىش باشلىغۇچە بولغان ئارىلىقتا دېدى، پىرېزىدېنت ئوباما ئۆزىنىڭ ئايالىنى يېنىغا ئېلىپ، سەيلى ساياھەتكە چىقىدىغانلىقى، بۇنىڭ ئۈچۈن يېڭى پىرېزىدېنت ترامپقا بوشلۇق، يەنى ماكان قالدۇرىدىغانلىقىنى كۆرسەتتى. لېكىن پىرېزىدېنت ئوباما يەنە مۇنداق كۆرسەتتى: ئەگەر مەن ئېتىقاد قىلىدىغان يادرولۇق قىممەت قاراشلىرىم تەھدىتكە ئۇچرايدىكەن، ئورنۇمدىن دەس تۇرۇپ سادا قايتۇرىمەن. ئوباما يەنە مۇنداق كۆرسەتتى: ئەگەر مەن ئېتىقاد قىلىدىغان يادرولۇق قىممەت قاراشلىرىم تەھدىتكە ئۇچرايدىكەن، ئورنۇمدىن دەس تۇرۇپ سادا قايتۇرىمەن، دېدى. پىرېزىدېنت ئوباما ھەپتىنىڭ 6-كۈنى لىمادا بىر مەكتەپنى زىيارەت قىلىپ، 1000دىن ئارتۇق لاتىن ئامېرىكىسى ئوقۇغۇچىلىرى ۋە كارايىب دېڭىزى بويىدىن كەلگەن ياش رەھبەرلەرنىڭ قىزغىن قارشى ئېلىشىغا ئېرىشتى. پىرېزىدېنت ترامپنىڭ پىرېزىدېنت بولۇپ سايلانغانلىقى توغرىسىدا يامان خىياللاردا بولماسلىق توغرىسىدا ھەر بىر ئوقۇغۇچى ياشنى خاتىرجەم قىلدى. پىرېزىدېنت ئوباما مۇنداق كۆرسەتتى: دېموكراتىيە بەزى چاغلاردا مۇرەسسە قىلىشتىن دېرەك بېرىدۇ. سايلامنىڭ نەتىجىسى ھەر زامان سەن خالىمايدىغانلىقتىن دېرەك بېرىدۇ. مەن پىرېزىدېنت بولۇپ ۋەزىپىگە ئولتۇرغان 8 يىل مابەينىدە بىر نەچچە مىليون ئىنگلىز مىلى سەپەر قىلدىم. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ياشلارنىڭ كەلگۈسىگە ئىشەنچ بىلەن قارايدىغانلىقىنى ۋە شۇنىڭ ئۈچۈن ئىشەنچ بىلەن ياشاۋاتقانلىقىنى كۆردۈم.